السلام عليڪم قصه گو ۾ اوهان جي خدمت ۾ حاضر آهيان. اها اوهان جي محبت آهي جو توهان مون کي ايتري تعداد ۾ ياد ڪيو ٿا ۽ ايڏو وڏو انگ آهي اي ميلز جو ۽ ٽيليفونز جو ۽ تنهن کان سواء توهان جا جيڪي ٽيڪسٽ تي اچن ٿا جيڪي توهان جا ڪمينٽس اچن ٿا مون کي هڪڙو عرض ڪرڻو هيو ته ڪمينٽس ڪجهه گهڻا اچن ٿا ته پوء انهن کي جواب ڏيڻ ۾ ڏکيائي ٿئي ٿي. ڏکيائي منهنجي پارٽ تي آهي ڇاڪاڻ ته فيس بڪ ۾ شايد ائين آهي ته جيڪڏهن توهان جواب رپيٽ ڪيو ٿا ته پوء ريڊ ڪلر جو اسپيم اچي ٿو وڃي ته هاڻي توهان جو جواب هن وقت ڪونه ويندو ته پوء جڏهن اهو ڪونه ٿو وڃي ته دوستن کي ڏکيائي به ٿئي ٿي شايد ناراضگي به ٿئي ٿي ته ٻين کي جواب ملي ٿو اسان کي جواب نٿو ملي ته ڪوشش بهرحال منهنجي اها ئي هوندي ته توهان سڀني کي بر وقت جواب ڏنو وڃي ۽ جيڪڏهن ڪا تاخير ٿئي ٿي ته ان جي لاء مان توهان کان معذرت خواهه آهيان پر منهنجي پاران اها تاخير ڪونه هوندي انهي شيء کي پڪ ڄاڻجو. اوهان جو هڪڙو هڪڙو ڪمينٽ مون تائين پهچندو آهي. اوهان جي هڪڙي هڪڙي اي ميل جو مان جواب ڏيندو آهيان. جيڪڏهن ٽيليفون ڪال ڪندا آهيو ته توهان جو آواز به منهنجي لاء ڪنهن تحفي کان گهٽ نه هوندو آهي. زندگي جي هڪڙي ٻئي قصي بابت اوهان سان ڳالهائڻ چاهيان ٿو. ڇاڪاڻ ته چيو ويندو آهي ته حياتي ۾ وفا ڇا آهي ۽ بي وفائي ڇا ٿئي ٿي. اسين سوچيندا آهيون ته اسين ڏاڍا وفادار آهيون. وفا ڪرڻ ۾ اسان جو ڪو ثاني ڪونهي ڪو ۽ جيڪو سامهون وارو آهي اهو بي وفا آهي. ان کي شايد وفائون ڪرڻ ڪونه ٿيون اچن. گرمي آهي شايد. سو جيڪڏهن ان کي غور ڪيون ته وفا ڪرڻ اچي ٿي پر اها فيلنگ جيڪا آهي اها اندر ۾ جنم ڪيئن وٺي ٿي؟ جيڪڏهن جنم وٺي ٿي ته ڇا اها مستقل رهي ٿي؟ ڇا اسان ڪنهن به هڪ وجود سان نڀائڻ ۾ پنهنجو پاڻ کي پنهنجي ڪردار کي سالم رکي سگهون ٿا؟ جيڪڏهن رکي سگهون ٿا ته ان کي وفا چئبو آهي. جيڪڏهن نٿا رکي سگهون ته پوء شايد اهو سڀ بي وفائي جي زمري ۾ اچي ٿو. هڪڙو قصو اهو ئي پرڏيهي قصو جيڪي توهان سان شيئر ڪرڻ چاهيندس مان ان ۾ آهي ته هڪ ڇوڪري ڪا بيحد حسين هئي ڪنهن پارٽي وارٽي ۾ ڪٿي هئي ۽ سڀ سڀئي جيڪي موجود هئا ان ۾ ان جو حسن بي انتها بي مثل بي نظير هيو ته اتي هڪڙو ڇوڪرو هيو جنهن چاهيو پئي ته مان ان ڇوڪري سان ڪجهه پل گذاريان ڪي ڳالهيون ڪيان ته هن ان کي چيو ته پاڻ گڏجي ڪافي پي سگهون ٿا ته هن ڇوڪري چيو ته وائي not جيستائين منهنجي گاڏي اچي ته پاڻ ڪافي پي سگهون ٿا ته هن ويٽر کي اشارو ڪيو ته ڪافي ته جيئن ئي هو ويجهو آيو نه ته ويٽر هن کان پڇيو ته مطلب ڪهڙي قسم جي ڪافي ڪيئن هوندي ته هڪدم ڇوڪري جي وات مان نڪري ويو ته I need salt هاڻي ڇوڪري هن کي ڏٺو ته هي مطلب شگر چوڻ چاهي ٿو يا سالٽ ته ڇوڪري ڪنفرم ڪيو سالٽ لوڻ؟ هن چيو ها يس سالٽ مون کي لوڻ ئي کپي. خير بيرو ڪافي سرو ڪري ويو، لوڻ به کڻي آيو کنڊ به کڻي آيو ته حيرت ٿي ڇوڪريء کي ته هي هن لوڻ ڇو گهريو آهي؟ ته هن هڪدم پڇيو هن کان ته توهان سالٽ گهرايو آهي؟ چيائين ته مان جنهن ڳوٺ ۾ وڏو ٿيو آهيان اهو سمنڊ جي ڪناري تي هيو ۽ ان ڪناري تي ڇاڪاڻ ته لوڻ گهڻو هوندو هيو ته اسان جي آبهوا ۾ لوڻ هوندو هيو، اسان جي ڪپڙن ۾ لوڻ هوندو هيو، اسان کي لوڻ جو ذائقو وڻندو هيو، مون کي بي انتها محبت آهي لوڻ جي ذائقي سان. ڇوڪريء سوچيو ته هي ڪيڏو نه روٽيڊ ماڻهو آهي، هن کي محبت آهي پنهنجي جنم ڀوميء سان، پنهنجي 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 ڳوٺ سان، هي ڪيڏو نه پنهنجو ڪيئرنگ آهي هڪڙو هاڻي تعلق ٺهي ويو. وري ڪجهه عرصو مليا ۽ ڪجهه عرصو ملڻ کان پوء هنن شادي ڪئي ۽ هاڻي شادي کان پوء هڪڙو روٽين ٺهي ويو ته جڏهن به ڪافي سرو ٿئي نه ته هو ان ۾ لوڻ جا ٻه چمچا ملائي ڏيندي هئي. هو مرشڊي ڪري پي ويندو هيو. جڏهن به گهر ۾ ڪافي اچي، ڪافي پين، ڪا به تقريب ٿئي سڀئي کنڊ وجهن، شگر يوز ڪن، هو سالٽ يوز ڪري. 22 سال گذري ويا. هڪ ڏينهن اوچتو هن بزرگ جي وفات ٿي وئي ڪراڙي جي. هاڻي جڏهن هو گذاري ويو ته هن جي گهر واريء کي هڪڙي ڊائري ملي. ان ڊائري ۾ لکيل هو ته تون ايڏي حسين آهين جو مون تنهنجو ساٿ وڃائڻ نه پئي چاهيو. تنهنجو اندر به حسين آهي، تون تنهنجو وجود به بي انتها خوبصورت آهي. سو پهرين دفعي جڏهن مون ان کي شگر چوڻ چاهي پئي نه ته شو جي جڳهه تي مون کان سالٽ نڪري ويو هيو. هاڻي تو جڏهن ان ڳالهه کي پڪ ڏئي ڇڏي نه ته پوء مون سمجهيو ته ٺيڪ آهي مون کي ان ڳالهه کي ڳنڍي ڏيڻي آهي. هاڻي مون کي ڇڏڻو ڪونهي ته تو مون کان پڇيو لوڻ ته مون توکي ٻڌايو ها لوڻ. حالانڪه ڳوٺ منهنجو سمنڊ جي ڪناري تي ئي هيو پر مون کي دراصل لوڻ کان شديد نفرت آهي. مون کي لوڻ بلڪل نه وڻندو آهي. منهنجي دل چوندي آهي ته مان ڪافي ۾ کنڊ پيان پر تنهنجي ڪري مون کي لوڻ پيئڻو پيو ٿو ڇاڪاڻ ته مان پنهنجي محبت کي پنهنجي وفا کي ڪوڙو ثابت ڪرڻ نه ٿو چاهيان. ان کان پوء ڪنهن ان خاتون کان پڇيو هيو ته توهان ڪڏهن لوڻ واري ڪافي پيتي آهي؟ ته هن چيو ته ها مون کي ان ۾ وفا نظر ايندي آهي. ته خواتين حضرات اهو ئي اٿو زندگيء ۾ قصو. جيڪي نڀائڻ چاهيندا آهن اهي نڀائي ويندا آهن. جيڪي نه نڀائڻ چاهين هزار موسم جي خرابي آهي، هزار عذر ۽ دليل آهن، بهانا آهن. سوچون ٿا، پنهنجو پاڻ تي غور ڪيون ٿا ته اسان ڪهڙي پاسي هوندا آهيون. دنيا جو وڏي ۾ وڏو دليل پنهنجي اندر ۾ هوندو آهي. ڇا اهو دليل اسان کي ان پاسي وٺي وڃي ٿو جيڪي وفا چئبو آهي يا خدا نخواسته اسان جي به اندر ۾ ڪٿي نه ڪٿي ڪا اهڙي دري کلي ٿي جيڪي بيوفائي چئبو آهي. ٿورو غور ڪجو. انسان جڏهن پنهنجو پاڻ سان ڳالهائي ٿو تڏهن ئي کيس جواب ملي ٿو. جتي به هجو الله جي امان ۾ هجو آباد سلامت هجو وڏي مهرباني اوهان جي thank you.